ماشاءاللہ۔ گجر خان دے وچ اونٹ ہار والے ہمارے کلام شریف سلامی کرن۔ چھوٹا اونٹ ہے، او ہے دکھا۔ اٹھاں بوریاں ہی پلیٹیا وا۔ اوئے۔ جی، اٹک تو ہیں جی۔ اے جڑی چاہ دتی تساں، اے ڈاچی دے دودھ دی؟ ڈاچی دودھ دی نے جی۔ ہاں جی ناظرین، اے ڈاچی نا دودھ ہے، خالص، پہلی تاں زندگی پین لگے ہاں۔ دل گھل کے اساں پردیسیاں دا وو، او تسی بے پرواہ تھی گئے ہو۔ بہت ہی پیارے اونٹ ہے جی، چھوٹے چھوٹے دو کمنڈاں والے۔ اے اونٹ تہاڈے اپنے؟ جی۔ کیڑی جگہ توں آئے؟ ماشاءاللہ۔ پنج ماہ، ضلع جہلم۔ جہلم۔ تے پان کھا رہے ہو تسی؟ جی، جی۔ اے پان دا کوئی ذائقہ ہوندا ہے؟ پان دا نشہ ہوندا۔ نشہ ہوندا ہے؟ جی۔ السلام علیکم ناظرین، امید کرنا کہ تساں ول ہوسو، میں عبدالقدوس اور تساں تکی رہے ہو ڈیلی کشمیر 99۔ ناظرین، اس وقت میں کلیام شریف موجود ہاں اور جیسا کہ دو دن پہلے تساں میں پارٹ 1 دسیا سی اور اج میں تساں دسی رہیا پارٹ 2۔ اور اج آلی ویڈیو ہی میں اپنے ناظرین کی بڑے بڑے اونٹ وی دساں، نامی کنامی اونٹ وی دساں اور ساتھ دو کمنڈاں آلے جڑے کابلی اونٹ ہے، او وی تساں ہی دسے جاسن۔ ویڈیو شروع کرنے تو پہل میں تمام انہاں دوستاں کا ریکویسٹ کرساں جنہاں اس وقت تک ماڑا چینل سبسکرائب نہیں کیتا، انہاں کا ماڑی درخواست کہ تساں ماڑے چینل کی سبسکرائب کری کنو، نال آلی بیل کی پریس کری کنو تاکہ نئی آنے آلی ویڈیو نوٹیفکیشن تساں کول پہنچی چیک کرے۔ تاں ہن اچھو تساں ہی دسنے آں میلہ کلیام شریف پارٹ 2۔ سب سے پہلے اساں تساں مردان آلے اونٹ دسنے آں۔ دیکھو اونٹ دا کیدا ہے، دا اے مزہ آئی جانا، کتنا پیارا اونٹ آ۔ تے ہن آؤ چلنے آں اساں مردان آلے ڈیرے تے، انہاں نال کرنے آں گل۔ پختون، پختون۔ مردان سے ہے؟ ہاں، مردان سے، رستم سے۔ اچھا، کتنا اونٹ لایا ادھر؟ ہاں۔ کتنا اونٹ لایا ادھر؟ اس کے 20 اونٹ، 27۔ 27، 28 اونٹ ہے۔ جی؟ 4-5 دن ادھر ہی رہے گا۔ آپ نے کو اونٹ ادھر بیچنا بھی ہے یا ان کا مزدوری کرتا ہے یا صرف شوق سے رکھا ہوا ہے؟ اچھا۔ شوق کرے۔ شوق ہے؟ وہ دودھانی کابل والا شوق کرے۔ وہ دو کوپان والا۔ دو کوپان والا بھی ہے ادھر۔ کدھر ہے وہ؟ میں تساں تکنے سو دو اونٹ بدھے وے، انہاں کی انہاں گوڈا ماریا وا۔ ساڑی زبان ہی اسی گوڈا آخنے۔ کیونکہ آپ مستی کرنے ہوسن، اس میں گوڈا ماری انہیں، تو پھر اے تنگ نہیں کرنے۔ ہاں۔ گوڈا اس کا کیوں مارا ہے ایسے؟ گوڈا کیوں؟ چلا جاتا ہے۔ بھاگ جاتا ہے یہ۔ ہاں، بھاگ جاتا ہے۔ ناظرین، ہن میں تساں لے کے جا رہا ہاں اونٹ او دساں جڑے تساں پہل تکے ضرور ہوسن، لیکن اج وی میں تساں کی او دسنا، دو کمنڈاں آلے اونٹ، کابلی اونٹ جنہاں آخنے۔ آؤ چلنے ہن کابلی اونٹ تساں کی دسنا۔ نال ناظرین تساں کی دسنے آں کہ کورا جیا پیا وا۔ اے تکیا دے کنکاں اپر کورا۔ آؤ تساں کی دسنے آں پھر کابلی اونٹ۔ دو کمنڈاں آلے۔ آصف جی، اگے اچھو تساں کی دساں۔ اے دو کمنڈاں آلے اونٹ۔ نویں ڈیزائن۔ اوئے، اوئے۔ اے کابلی اونٹ ہے جی۔ اے انہاں نے مالک نوں پوچھا ہے، مردان آلے انہاں نے اونٹ ہے۔ اور اے دسنے کہ اساں شوق نہ پالنے۔ اوئے، میں نہ توئی کی جا۔ ہاں۔ اے بڑا ڈینجرس اونٹ آ جی، جیا چٹا آ۔ دوا شریف آ، لیکن اے چٹا جیا ڈینجرس آ، اے ماڑے داریاں گھوری گھوری تکنا۔ اوئے۔ بہت ہی پیارے اونٹ ہے جی، چھوٹے چھوٹے دو کمنڈاں والے۔ اے کابلی اونٹ ہی نہیں آخنے۔ کشمیر تو ہے۔ اے ناظرین، بھمبر نا اونٹ ہے ساڈے کشمیر نا۔ اور دیکھو کس طرح ڈلیک مارنا۔ اے دم کٹی جان۔ جی۔ کیا عمر ہے جی اس اونٹ دی؟ چوگا ہے؟ 4 سال دا۔ 6 سال دا چوگا لگنا ہے۔ جی۔ اس میلے نا سب سے جا چھوٹا اونٹ ہے، وہ ہے دکھا۔ اٹھاں بوریاں ہی پلیٹیا وا۔ اوئے۔ کی ہے اوئے؟ اے اس لے ڈرنا، لیکن بڑا ہوسی جلے اے بھی بندے پیچھے لے۔ اے سامنے تساں نے ایک اور تمبو لگا ہوا، اور اے تمبو آ اٹک آلیاں نا۔ تے ہن آؤ چلنے آں، تساں اٹک آلیاں ڈیرے تے لے چلنے آں اور انہاں نال کرنے آں گل بات۔ السلام علیکم جی، اجازت ہے جی؟ آ سکنے ہیں اندر؟ لنگر بھی جاری ہے۔ آؤ جی ناظرین، تساں لنگر ہی اتھا تساں کھلایا جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ السلام علیکم۔ کی حال ہے یار؟ ٹھیک ہو؟ استاد جی ٹھیک ہو؟ لنگر بھی جاری ہے جی، لنگر بھی کرو۔ اچھا۔ سناؤ جی۔ اور سناؤ جی۔ اللہ رحمت ہے، آپ سناؤ، کی حال چال ہے؟ جی الحمدللہ ٹھیک ٹھاک۔ تے سناؤ، تسی اٹک تو آئے ہو؟ جی، اٹک تو آئے ہیں جی۔ اے جڑی چاہ دتی تساں، اے ڈاچی دے دودھ دی؟ ڈاچی دودھ نے جی۔ ہاں جی ناظرین، اے ڈاچی نا دودھ ہے، خالص، پہلی تاں زندگی پین لگے ہاں۔ پھر تساں رپورٹ دیساں کہ کیسا۔ شفا والا جی، بڑا شفا والا دودھ ہے۔ ہاں ہاں ہاں، بڑا مزیدار چاہ نا جا ذائقہ جی، بڑا مزیدار آ۔ ہن انہاں نال اساں گل بات بھی کرنے ہاں۔ اور جی بھراؤ سارے ٹھیک ہو؟ سناؤ، کس دن اتھے پہنچے ہو تسی؟ اسی سوار دن پہنچے ہیں جی۔ سوموار والے دن؟ ہاں جی۔ 2، 3، 4 دن ہو گئے۔ جی۔ کتنے اونٹ تسی اپنے نال لائے؟ وہ 12 آندے جی۔ قافلے نی صورت ہی آئے ہو؟ جی، جی۔ آپ الگ الگ؟ آپ بس سارے سنگی ہیں جی، ہاں۔ پیدل آئے ہو یا گڈیاں؟ نہیں، اسی گڈی چلائے ہیں جی۔ گڈیاں تے آئے ہو؟ 12 اونٹ نے؟ 12 اونٹ۔ بیچسو یا؟ وکی گئے تے ویچ چھوڑساں جی۔ لینے بھی ہو تو بیچنے بھی ہو یا؟ جی، جی۔ ٹھیک۔ تے انہاں اونٹاں دے اتھے مزدوری کرنے ہو؟ مزدوری کرنے ہیں جی۔ اسی نہیں کرنے ہیں جی، کاروبار کرنے ہیں جی۔ اصل کاروبار ہے۔ صرف وپار کرنے ہو تسی؟ جی، جی، وپار کرنے۔ بس اونٹ گھننے ہوندے نے؟ جی۔ کتنے عرصے تو تساں اونٹاں نا وپار کرنے ہو؟ بڑا ٹائم ہو گیا جی۔ اصل نہیں، شروع تو یہ دادے تو یہ کاروبار ہے جی۔ اچھا، آپ کی دادے۔ کتنے عرصے تو اتھوں، تہاڈے باپ دادا ہیں جڑے، کتنے عرصہ پہلے اس دربار تے اچھنے رہے؟ تقریباً 25، 30 سال تو۔ 25، 30 سال تو مسلسل ہونے ہو تساں؟ ہاں جی۔ ہر سال؟ ہر سال۔ انتظار کرنے رہنے ہو؟ سال کس جو سوچتے رہنے جی، کدوں بابا فضل شاہ نے میلہ لگسی۔ ماشاءاللہ۔ تے جس طرح میلہ اینڈ ہونا، تساں گھر نی طرف روانہ ہونے ہو۔ جی۔ اس طرح کیا کیفیت ہونی؟ اس طرح کیا محسوس کرنے ہو؟ اس طرح رہنے تے دل ہی نہیں ہونا۔ پریشانی جو ہوئی نہیں جی ذرا۔ تے جس طرح گھروں ٹرنے ہو اس لے؟ وہ گل بنی نے۔ خوشی ہونی اس دن۔ او گجر خان دے وچ اونٹ ٹھار والے ہمارے کلام شریف سلامی کرن۔ تے جھمر پا، جھمر، جھمر۔ ہاں، لے۔ ہن کافی دھپ ہوئی بھی، تے اونٹ اپنی مستی چ آئی گئے۔ تے ہن تساں میں ہن دسنا جڑے ماشاءاللہ۔ اے ترے اونٹ تہاڈے اپنے؟ جی۔ کیڑی جگہ توں آئے؟ ماشاءاللہ۔ پنج ماشاءاللہ۔ ضلع جہلم۔ جہلم توں۔ ہاں جی بھا جی، تسی کتھوں آئے ہو؟ تحصیل میلسی، ضلع وہاڑی۔ ہاں، تسی بھی اونٹ لائے نے اتھے؟ نہیں جی، اساں نے اونٹ پہلاں ہوندے سن۔ ہن تسی اتھے صرف میلہ دے ویکھن آئے ہو؟ جی، جی، جی۔ کہ یا اتھے کوئی تسی دکاناں شاناں رکھیاں؟ خالی دکان ہے، بس شوقیہ میلہ ویکھنا۔ اچھا۔ کلیام دا۔ تے پان کھا رہے ہو تسی؟ جی، جی۔ اے پان دا کوئی ذائقہ ہوندا ہے؟ پان دا نشہ ہوندا۔ نشہ ہوندا ہے؟ جی۔ اے روز دی کتنی کھاندے ہو تسی؟ روز دی بس دو تین چار کھا لینا۔ دو تین چار؟ جی۔ ٹھیک ہے۔ اے نہ کھاؤ تے؟ نہ کھاؤ تو کچھ بھی نہیں ہوندا۔ ویسے عادت پڑ جانی۔ عادت۔ ٹھیک۔ بڑا تے کیڑے یوٹیوب؟ اک ہور ناظرین تکو تساں، کالی کالی شاہ، نکے نکے اونٹھاں۔ کی حال ہے تہاڈے؟ ٹھیک۔ بالکل چھوٹے جے بچے ہیں جی۔